آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ خواتین و حضرات، ایں ٹائم میں کرکٹ اسٹیڈیم دے اندر موجود ہاں، جتھاں کہ اڄ ساݙے فنکار برادری، ساݙے سرائیکی دھرتی دے خوبصورت چہرے، ٹی وی اور فلم اسٹیج دے خوبصورت، میں آہداں کہ او پھل کہ جنہاں نے ہمیشہ خوشیاں تقسیم کیتیاں، اڄ او وی ماشاءاللہ ایں گراؤنڈ دے اندر کرکٹ کھیݙدے پئن۔ ساݙے نال خواجہ صاحب موجود ہن، میں خواجہ صاحب دا شکریہ ادا کریساں کہ آپ نے اپݨے قیمتی وقت چوں ٹائم ݙتا۔ آپ دے نال صرف ݙو توں ترے ڳالھیں کریساں کہ فنکار جیڑھا ہے او ٹی وی اور فلم اور سٹیج سکرین دے اُتے تے بڑا خوبصورت لڳدا ہے اور ایسی جگہ تے آ کے بڑا کہ انٹرٹین پبلک کوں وی اور اپݨے آپ کوں وی۔ کیا فرمیسو اڄ دے میچ دے حوالے نال؟ انشاءاللہ تعالیٰ جی رضوان بھائی، سب سے پہلے تو آپ کا شکریہ، جھوک ٹی وی کا شکریہ، آپ لوگوں نے ہمیں ٹائم دیا۔ باقی انشاءاللہ تعالیٰ جیسے ہم اسٹیج پر اور فلم میں اور ٹی وی میں لوگوں کو انٹرٹین کرتے ہیں، ان کو ہنساتے ہیں، ہماری کوشش ہے کہ انشاءاللہ تعالیٰ ایسی پرفارمنس دیں کہ یہ پبلک کو یہ بھی پتہ چلے کہ جو فنکار ہے وہ آرٹسٹ کے ساتھ ساتھ اچھا پلیئر بھی ہے۔ ہم لوگوں نے بڑی پریکٹس کی ہے۔ شوکت صاحب ہمارے کیپٹن ہیں، میں وائس کیپٹن ہوں، بڑی محنت کی ہے۔ باقی اللہ وارث ہے، مقابلہ کریں گے۔ اچھا خواجہ صاحب، میں ݙٹھا کہ فنکار جیڑھے ہن او سیاست دے وچ ہوون تے پورے ہن، اگر او کرکٹ دے میدان دے وچ ہوون تے پورے ہن، اگر فٹ بال دے میدان دے وچ ہوون تے پورے ہن۔ یعنی فنکار دے اندر اللہ رب العزت نے ہر کوالٹی اور ہر صلاحیت پاتی ہے۔ بالکل، بالکل ایسے ہی ہے جی، جیسے آپ نے کہا، واقعی فنکار جو ہے نا، وہ پھر فنکار جو وہ ہر فن مولا ہے، جہاں پر بھی چلا جائے نا، فنکار ویسا ہی بھیس، ویسا ہی روپ بدل لیتا ہے۔ باقی یہ رمضان 2022 پیپسی کپ جو ہو رہا ہے، اس میں شاہی صدیق صاحب کی بہت محنت ہے، میں ان کو لازمی ان کا ذکر کروں گا، کیونکہ سالانہ محنت کے حساب سے محنت کری ہے انہوں نے، شاہی صدیق صاحب نے۔ باقی ہم فنکار انشاءاللہ تعالیٰ بڑا ایک گروپ بنا کے بڑی ہم نے پریکٹس کی ہے اس کے میچ کے بارے میں۔ انشاءاللہ تعالیٰ پتہ چلے گا کہ فنکار نہیں ہے، پلیئر کھیل رہے ہیں۔ اچھا، ایں موقع تے سرائیکی وسیب دے لوگاں کوں یا باقی جیڑھے لوگ ہن انہاں کوں کیا پیغام ݙیسو؟ سرائیکی کیونکہ ہماری مادری زبان ہے، ساݙی تے ہے زبان ساݙی سرائیکی۔ تے باقی یہ کہ میں سرائیکی بھراواں کوں ایہو آکھساں تہاݙے چینل دے ذریعے کہ محبت، پیار تے اتفاق نال ہمیشہ زندگی بسر کرو، ماں پیو دی عزت کرو، ریسپیکٹ کرو۔ اور باقی ایہو جیہے ایونٹ ضروری ہن، کھیل دا حصہ ہن، زندگی دا حصہ ہن۔ انہاں نال اے ہے کہ بندہ چاق و چوبند رہندے۔ بس ایہو میرا پیغام ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ساݙے ملتان دا، ساݙے سرائیکی وسیب دا بڑا خوبصورت آرٹسٹ، ہمیشہ ہر کردار دے اندر ایویں اپݨے آپ کوں ڈھالا کہ لڳدا ہے کہ کردار اے خواجہ صاحب تہاݙے واسطے بݨے۔ اور اڄ کرکٹ دے تساں ماشاءاللہ اے سوٹ بوٹ لا کے ایویں لڳدا پیا کہ واقعی تساں کوئی کرکٹ دے بڑے اچھے پلیئر ہوسو اور یقیناً ہیوے۔ اور اللہ کرے کہ سب، میری دعا ہے کہ اڄ دا جیڑھا اے میچ ہے، ایکوں تساں ون کرو۔ اچھا رضوان بھائی، تہاکوں ہک ڳالھ ݙساں، میں ویسے بݨنا کرکٹر چاہندا ہم۔ اچھا۔ میں حادثاتی طور تے ایکٹر بݨا، میں پاکستان دی طرفوں انڈر 16 کھیل چکا، بسکٹ فیکٹری ساہیوال دی طرفوں۔ یعنی تساں بݨنا انسان چاہندے ہاوے تے بݨ تساں اڳلی کیا؟ بس ایویں ہی ہے۔ بݨنا کرکٹر ہی ہے، لیکن فنکار بݨ ڳیا بس۔ بس جی، اللہ کرے جی، جیڑھے شعبے چ یا جیڑھے فن چ اللہ تعالیٰ رکھے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ بہت سارے لوگ ساݙے نال موجود ہن۔ اڄ میں چاہساں کہ اتھاں جتنے وی آرٹسٹ بھرا ساݙے موجود ہن، اساں تمام دے نال گفتگو کروں۔ بہت شکریہ۔ ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔